السلام عليكم ورحمة الله وبركاته. سودة وهذا دمانتين وهذا السلام هيا وواسك تقبلوها قبلوا فارح ولا الكيس معه كيكيرا بشير بالله متناين حسن قرس عيب كيس قرشو درس كيس كنا ولا وراءنا قرسيكو ساها جاب كجلبتي مع الشورية بنا وين الشنطة أبغى بغوري وواسك تقبلوها سودة عيي إن شاء الله دو إلهي راذو وحي هذا كدن بي وحوي وان اسكوبت بدن دوننا وحانو سو قرن لايف كننا كه الله الرواء رواق كي يرى هيو مامولك اوهو قاميو سعيد عبد الله الدني ايو اسبدل كدقبلو كود عاي رور كان مالين يقرالا دا سوق رهي سال الله سعنو مدى هال سنة وان يير هال سنة يانو آمسنين وحانو فيريني اني وحقبت كدولدن اوهو قاميو حسن شيخ محمود وحانو قياسي اني اون ليلتري اني اون فيريني اني مدح وينها اللي دورتي وحقبت كيسا ايه وحو مدن معنا كخلد كري وحو اوسو كردي كرو هل صارا ودا مات وقتي وحي مريسا وقتي دولد لقيمين لها لقوغان لها صوماليا ماشي وصعد حقيق دبتر رينا بدي نولد مانتي وادي سلام هيا وحان ولقي ان انقو تاقير ان وحي عيدا كقرنكا يا دولد مدى صوماليا ولكن وحن تاجرين وحى الدول اللي مدى الصوماليات يعيدا كقرن كصوماليات يعلن كبروجة الصومالية إنه عرق أمره ولكن وحن تاجرين إن قرب تاجنين إن مدن محمد عبد الله فرماجو أن كو قرب تاجنين تاسهي مدح وين حاسس الشيخ محمود ألسنان داون إنه فيرنين أنا وهذا ما أسوق قلين برتن أنا وعقبت كدولة دي سكشة كيانو دبروا برتن ما أسوق قل لكن وحاربنا ومدى الصوماليات وحيابها لقى قرنا هيو iy qaska ku socdo iy qabyaalada ku socoto iy qurunka ku socdo in umada la ogeysiiyo hadaan laga hadlin oo laga aamuso oo shib laga yiraahdo waxay u moodayaan in laga baqahayo waxay u maleeyaan in ayagu Soomaaliya leeyihiin waxay u maleeyaan in awoodda Soomaaliya ayagu gacanta ugu jirto waa xaqiiqda dhabta ah waa in laga hadlaa waajib weeye umadan qabiil baad duleystay Soomaaliyeey wallahi lana beenahay qabiil baad duleystay qabiil baad baabiyay maanta xasan hadaan dhaho anoo duqbilo weh waxaan kaga hor imaanaya qabyaalad iyo qabiil ba kaga hor imaanaya ee berri wiilka xasan uu dhalay uu yiraahdo madaxweynaha kale yimaado qabiil baan kaga hor imaanaya goormay caruurtanada iyo dalkeenna Soomaaliya iyo hooyooyinkanaga baaba'ay ee rafaada goormay dowladnimo helayaan waxa maanta socdeen arkayno ee umadu ay daawareyso hadday sii socoto la yiraahdo xasan sheekh maxamuud waa hawiye hawiyada maamul ma yaqaano ee waan ka hor imaanayna annagoo reerka ah iyo dowladdiisa cagaha qabanayna oo baabi'inayna aan niraahno dee madaxweynaha kale yimaadeen xasan ku reerka ahayn beri asana lagu hadla qabanahaya laakiin bahal baa caddaato bannaanka timaad maamulka majerteeniya maamulka majerteeniya yaan bartan usoo galay anigu maamulka majerteeniya ee saciid cabdullaahi dani uu xukumo ee meesha la yiraahdo garowe ka xuk ee garaysa ee maamulka ku kooban ee dhawaan la qaban doono ee u dagan yahay ee Soomaaliya umada Soomaaliyeed wanaaga iyo ficnaanta u diiday in laga hadlo waa waajib weey markaan ka hadlayna duqbilo waxbu soo baaraa oo soo research gareya iskaba soo hadlo bartana ma soo galo dawladdi maxamed cabdullaahi farmaajo uu hoggaaminayay waxay ka dhaqaaqi weysay ka socon weysay wuxuu ahaa saciid cabdullaahi dari iyo maamulka majerteeriya dadkay qabiil ku kiciyeen umadii Soomaaliyeed nabada rabtay ee Puntland degreed iyo meel walba Soomaaliyeed degreed ee qabiil ku kiciyeen waxay yiraahdeen farmaajo waa mareexaan majerteen ka dooni maayo ogaadeen ka dooni maayo farmaajo aan runno ku kaca farmaajo wixii nabad iyo nolol taageero duqbilo waa CBB wixii farmaajo taageero daarood ma matala farmaajo Soomaali ma matali kara farmaajo duddumiya dowladda farmaajo Saciid Cabdullaahi Dani maamulka majerteeniya ee ka hukum meesha ka arrimiya la yiraahdo garow ayaa haya nimanka calamada iyo makarafoonka wata bayayeen umadii Soomaaliyeed way jahwareeriyeen way qaseen war Soomaaliland waxay tiri Soomaaliya ka goonay awood bay sheegato bartaasi joogta waa specialist tarishwi bulla Soomaaliyana kama goodo nabadna uma keento illa xukumana ma ogolo waxna ma xukumi karto maanta nin majerteena xukunka hadii loo dhiibo yaman buu ka aadayaa uu ka cararayaa majerteeniya waa la iska qabtaa wey haddaanan majerteeniya maamulkeeda la iska qabanin oo aan runta loo sheegin oo aan la dhihin Soomaaliyaan doonaynaa qabiil doori mayno
والله سوماليا ماشي ما أنت تاجن تاي مال كسي هوسيس يتجيشة وحكاها الليلة واحد دي شوي وح هذا الصعدة دار كيسان فيريا فرماجة وحي يري هذا دارود نقوم ما تلو دولة ده هل الرودو دولة ده حسن هل صرين دي سنت حسن محمد أنا ما أنت والتاجيريا وإس عبدانا يا قبضنا وكسو بحيا بنان كامل اشتاقيا وح الله يا رود دقبلو على كبلوكا سوماليا شرقرية هذه روتا لقاها الله يا حديث كان لقو آدامي على كاس سوماليا مدحوينها ما أنت حكومة يا رئيس الوزراء ما أنت حكومة والله وين تاجرين نجمع الديرو نما نقارن كران تيش الله يهدي أسر تكشي بجرتانية أي رادين دولتي محمد عبد الله فرماجو دارود ما متر هوية وكع دارود وكع قبل الله وكع أنا دجالن أي رادين تحس الشيخ محمود ما أنت دارود ما قبل الله إحنا ما وويل هوية وين تاجرين سوماليا أنا دورتي سوماليا أنا دورتي وأنا تاجرين وأنا قرب استاجرين وأنا حقيق نبأ ريالتي وحقيق نبأ الريالتي أوي مدار حس الشيخ محمود رئيس الوزراء سواء قرب استاجرين كالا مركب مامول كبد لارو سعيد عبد الله الدريو يا نمك مجرتيريا وكالا نقطع دعية ما أنت حمسة عبد البر دارود من متلو إلا إن شاء الله هداد دت كقار كقدرتين كلا دعيسين أو ترادين دولة نمد الصومالية دوان وبربرينا سعيد عبد الله الدريو أنك مكرفوك قادري إلا فرباجو دارود نمك كدا دارود نمك من متلو دارود نمك من متلو وردارود وحلا يري هذا مجر هوية وحلا يري هذا مجر تدولة دمان دورينا ومد الصومالية نمد بي دوريشا براري دوريشا برواقي دوريشا وحا هاد الصعدة وذار كيسان صومالي محمدي والله وبالله وطالله وحا الصعدة إيقابك وحا الصعدة تواتي لو كلا بيح الهاوي تواتي لو كلا تاقي لها لو كلا بيح لها ومد رئيسكو برالله هذا سكوار كلا هدوي حسن الشيخ محمود يا رئيس الوزراء صومالي نما كنت غيرنا كغرب اشتاقينا فرماجا دي دور وحات راذن وعوي رير كمان بتلعيدنا ما متر ما انت وحي الشوقه كنا جرا سعيد عبد الله الدري اروح بيدين قرين ماي وحب ايدين قرين ماي صومالي محمد سعيد عبد الله الدري يا مامول كان فقيد كا اي دولد حرير كانوا جرنا كنا هي مالو البحرير كانوا جرنا حرير كانوا جرنا حرير كانوا جرنا حرير سوال لام بكنا صلى كفرتنا وكنا صلى اي اود اسبض يا وين الله كدرناوي لغه وين كدرنا قف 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 اي اركان اود يعد وحو شي كران عد شل وتيسو نمكا اوغادين ما نمكا كومده اب سما سما شل رجل لا سعودي اي لهاين فرماجو نم متر دارود من متلكر هي دبا باوي سي وحو جران كدا كدا ميا كع دبلا و سي بي بي مرحاكو سلو ما مرحاك انا ما متالي كرانو با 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 وغادي كي مات الرئيس الوزراء سعيد عبد الله الدريو يا مامل كم جرتريو مرحان ماشي كت وغادي كتلي ودا توت ما انت اذا عرها يا ميل بو حلت انت الى ترى كانك قاقلها السوشيال ميديا كجرو يا تانده وارلي يا كانك اسخاويو يعدنا ورنو انا سوالنا دولا كو قادنا دانا نمكا ابصبه ما متلان دارود اسماعيل ومجرتره وهدوسن اوغادن متلين دارود اسماعيل مريحان وسن دارود متلين مجرتره ادو يا كوسي يا اودن مرك يا كدا دعين دعايد الرقيس كا اد اذا عليها الينت يا هنت لا تاغنت اي اد ورفيري جوج عد دغال بات كسوداي ما تغشان ميش جوج عد لا يراهدو إلا هذا اللي قد قاجل لها دولة سوماليلان ما تقشان آوي وحي آوي محا واحد حقاي واحد قصعنا نينا أنا أودنا اللهين داد إسكد عينكرين قرب اللواتان كيلومتر لو جلو مالين دولة قبصربو أو ما تركوا الرير بهم التالية ورمرك هتقايسي النقطة عبد الله سعيد عبد الله الدريو أو تقايسي النقطة أو نين قوج عدد دقال كقال النقطة أو نين ديقان ندي يسحو رايستان نقطة دارود إيا السلاء إيا أبصبية كسو النقوة وحاتر هذا أنا دارود متلك مات إذا عدد دعايات دعايات يحن بي لو ريقا يارو وعي كلي رئيس الوزارة حمسة عبد بره وها مرحوم وي مركب مع عبد الله حلوة يشتي مع عمر عبد الرشيد حلوة يشتي يا عبد الوالي بعبع يا داري بعبع يا دارود متر مركو فرماجو واللي باح اللي باح دلايو دارود متر وايي نيك هادير السبب فيت كا إيه رئيس الوزارة الصومالية أنا ودارود متر وايي 4.5 ما ضو على الكوسر وبريك وسن بين متر هي مركو وايي ما دام متالي مرك الله حبضك وقول لي عين دقال بل هذا قشر فيري بل فيريا
ما أنت رنت اللي شيء جاية لايف كنا واسعنا هي دولة الصومالية نو مقدس وي قبي أرد إبلامي ما الله صوقرنا إنا أنا قاعد دارود هدو وحتر هي أنا قاعد وحكون قلنا دارود هدو وحتر هي وين لا هي دارود ما أنت اللي سوي لنا يا قوي قنت سعيد عبد الله الدنيا ولسن تمين ورمرحانا ودقايستا ورلبانتا ودقايستا ورغادورا ودقايستا ورصوماليا ودقايستا يا الله اذا بير لحاو سنين رنتا لقاها الله يا سيدي وحتايبا ومد الله وعي قلنا يا ولا دقبلا وسباك دقبلا ودولد الصوماليات رضي الله عنه حسن الشيخ محمود داية سؤال نقيده ورياه وردارود اسماعيل هدو اواد ليها وحترى هيو مجرتين مامل كل يراذي سعيد عبد الله الدني وحكمه وريا ويلك محمد عبد الله فرماد اللي أري صير هذا كان مهن قوي قنتو ده شيء إيه على شبورا إيه دراي كلهين ما أنت دراي كعدك هو قاضي شو إيه كده عليش على دارات باراي إنت قبل شهر عرت على دارات باراي داراتو داراتو أنا كنا ما متلو أي حمسة عبد برنا ما متلو على داراتو إللي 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 على داراتو هوية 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 سرتي بري لا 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 كاري أنا وإيه الله سمرك هوية هوية تورو بري دارونا تورو بري ويا ويلك إنا ذيركا سو ما هين سعيد عبد الله الدني بعبعو بعبعو لسنتمي ويا محمد عبد الله فرماجي سويل دارو اسماعيل السادات دارو ذا عورتك دارو ذا ما هين ويل ريب ديني ريب دلال ما هين دارو نصب نصب دلال سمين ويا إنا ذيركا او دارو ذا اسماعيل او ترتن كجرو على البورو لسنتمي أنا قد دارو ورهوية إنما تلهيو حاسس الشيخ محمود بن مدحوينا النقيا اسغان كودا فيلينا اسغان امشنا وانا كودا سكرينا وانا امامك ومد الصومالي ادوي انا اغيرك محي عبد الله فرباجو او ترتبه هي او رجله ترتبه هي دي قبيل لو ترتبه هي هويه دارود يا درسا لو فدي سعيد عبد الله الدنيا ومجرتاريا لسن تو مي انا اغيرك نيكا دبر جبيي كسو دوري بقروا كسو دوري يري مما تالي كلا دارود هذا بعب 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 ريا من رقات كاف صوالي بدتي من رقات كحنية واوينتين ما دارود كان بايدوك كليا الذي وردارود هدي الله سوكان كيري ايه شيئا نشيز بيكو سعونا هيان هدي اي تاين انا كفا ايدا يرى هذا يربعانا صومالي نماذا وح كوين اما كير اون نضيقضو اون قادة كرنا هبا يراتي مجرت وردارود ودقيش ور من رحانا ودقيش ما انت مجرتين يسكاد دادعين ور اقادانا ولسن تمي ماشي حمس الله وقص عليه فرماجا لقو رذي نين مجرتين حلوة عورا هيا لك يرى الربا حلوة عورا هيا مركا لقو يرى دولة دواي سعطا دولة دواي دقاغضي با بوي دولة دواي سعطا وريا روتا لسيشي غايا كفو قادة رئيس الوزارة قوية قوتو لش كفو قادة دولة الصومالية هنا الله إذا قبلها هي حس الشيخ محمود شعب كي صوماليات بقرب تاقن أنا كأنا أنا ورواي كدي أنا كأنا أنا ورواي كد قبلو لايفك وسعورها هي شار قرايا أنت الصومالي لماذا تجعل شار قرايا أنت قبيالة النعب شار قرايا أنت قيالة النعب وين الدقبلو قرب استكتان تاقر تاوي شار قرايا كتور بيت جوال بيا ميول بكتور أريها داراتك اللي قوش هيها هيو هدي دلاشتها هي هرتا دلاشوي هيو وقن ميلو كأسي وانقل لكن هذه الله يسوقه لنا هي او لو سمي هي وريا سعيد عبد الله الدني شومين نك محمد عبد الله فرماج والرجل ترتبع هي سو غير فريستاي اللي حدري كوغ خلي بان قاتاي شومين اي دارو سدان وديدة هي سدان من ريحان مما تالي كران نما كان ريد دلال حكم كدارود ما قبان كران نما كي يري سو نك سعيد عبد الله الدني ما ملك ما جرتيري ما ورواها ها ها وصح وروي فرماجو الى ادير كودا ويلك عرض كي دارودا يقرم مريح اللي بانا دي قرم مريح ما تنين اب سبال لك ينور رئيس الوزارة لك ديك نحي لو ورد هيا سقير يا كبير مع التوضي والليل مع التوضي والل مع العد والباء بيرت سوفري ست إلا يددك كأغلب بذيه يسكد عدعي وحي يسكد عدعي إن ما قرر يسا يددك أي سيري كران ويسكد عدعي والهوية أن ما أنت نمتلو وأنو تاغيرينا سويل كلو دارودا مشاقة دو برت ويما دو أرو قرب استغنوا دولة دي مدى الصومالي وشخص باشن ولا بري دقبلو سابو يدي كو قد قد دينا هيا ساسو يدي كو نيقا هيا مركان سوسايا دي صور نيقا هيا حمسة عبد بر رضي الله عنه هدو مرحوم نغضي دي هذا الصومالي ونبا وضا مرحوم بلنا وحا اهن حسن ان اوغهن قعانتا كو هيا اير ملاشا يرى مجرتين ميلان كتنا واقع داهر على سو كو بحدي لجري قول كيسي يرى كو بحدي لجري
عن نمد الرادين يا جورج هلن ودقيها ودقية عن بلاد ودكرين هاي إيه وده هذا سرد هاي مرحوم كاسة عاد كسر سلبي اللي جوب بهد لي إيه دار على سو مجرس هاي بريس كرين تو كرين هاي عن بلاد وكرين قلاد كي ماذا حنتي سال لقب تلبه كواسة مرحومينه رئيس الوزراء حمسة عبد بر ولا قف جار هي دارات كل خلضية ورس واحد واقع هي وديش يشله يا مجرتين وي ورسنجلي ويجو ويرجع معه تكتر ورسنجلي ويرجع معه سو تكتر غير هذا لو بعنتان هل جنب كجرا دجال بكجرا أنا بدقال كذا وأنا تاجر سناي لكن هرتي هرتي إياه بيق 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 إياه بري الله الحق إياه بق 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 عير مجرتين يا ما مل كذا أنا قبتين بقولي بالصارح يا معرقبتين رسمية يلا صار هي اللي هي غير دولة الصومالية إيه مدعوين حاسس الشيخ محمود حفظ الله وقرر يساوي الحكومة أي غير وحرير كوجرنا عنا الله إذا قبرها هي سلكا بريدة وين اللي يذكر فرايا ببع داري ببع بريدة اللي وقود فرها هي هرقي سنة حقر يسوس عتاد حسن يا حمسان انت كسوس عتاد قال مرك قالوا يبر بير الحاوسو يبر كم على دارات بارا إلى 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 على دارات بارا أولو لو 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 على دارات بارا دارات داو دارات داو على دارات داو دارات داو هوي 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 دارات داو هوي هوي وهوي ورقنا الله شيد هوي الصوالي الرقي حق ولا هوي أنا يا قرب استاجي إنه شلون الصوال اللي ماذا ويقرب تجري وين يقول إنه الصوال يقرب تجناين ألو مالنا مركو دارات قبسطه هوي أو دارات داو نا أفر ما جاو نا مالك ويل هوية قبسرة على دارو داو الهوية اسكت درك إنك داي أمدن واحد كل حجرو اسكت درها يا وقرو هوي قرو هدانا أمدن لقى قبنن قرو هدانا أمدن لقى قبنن قرو هدانا الصومالي لقى قبنن والله الصومالي هجاجي بيش صومال لا وحي وما قلت وقرو ودرت هدوي كونفورت وحي وهجاج لا وقرو ودرت هدوي وقيانا ذا أمدن الصوماليات كل حجرتوي وحماتة ومدة الصومالية هذا كله ده حجرتوي ومدة ووعي قلنا إن مجرتين كان مجرى إسلام مجرتين كسب مجرد الشعب وراكسن وقيمة بدن بالله إلى هذا الشيء لكن ما السياسيين تمامون كم جرتيريا يا روك علينا إيه قاقلة ياش السوشيال ميديا نحفظي قاقلة ياش السوشيال ميديا نحفظي إيه يجي وهذا مرحوم داهر قولي يسي إيه مجرى إسلام داهي يراي داهر لها عم بولا لك كارينا هي لا كارينا يا رئيس الوزراء ومدة الصومالية الرئيس الوزراء ومد الصوماليات ده دفاع عريسه ولا إذا كان دفاع هيا بهاشو نماطي نول بيه حنيسو برتا صوص عريا وحانا قولا سندورو ولاش الصوماليات إيه الصومالي نمدا آمسن إيه سكدرك آمسنين إيه على كبلوغة برتا إيجشن آمسن يا قولي سرحي وردارو ذا وحما إذين بح وحا إذين ورير ريا وأفر دشيش لا بحبو دشيش لا أفر مجرتينا أفر والوالانا إسلام مجرتينا مامل كودا كترسن سعيد عبد الله الدري ومكرفون كوسو قادر هايو كودي ميلاس مقرر يساق أغلوه مقعيسة كوشي غيا إلا إنا هايستان بضو مرئيسة ورنا ما هايستان نما هايستان نما نقب سكرا داروه هدو احتر هايو مالتي محمد عبد الله فرماجو وتندد الفرنيي يي أيقو داروه نمادو انتاي حيريان وقوشو ملا هاي نكلا يراد فرماجو وقو ما يسوشو والحقيقة هو تاوي مدحوينها قرنك الصوماليين مضانة حسن شيخ محمود إلى نقول بحية دل حرية وبحية مدحوينها دل حرية فيفا صغرى مدحوينها حسن دل حرية وانو قرب استاقينا مدحوينها حسن دل حرية فيفا صغرى صغرى هاد هاد يعني دل حرية صغرى وان قبينا وان برينا صغرى دل حرية فيفا برتا وصغرى مدحوينها حسن دل حرية رقبي نبيسا رقبا قبرا هيو رقبا نبرا هيو رقبا اق هذا رفر تكونا اذا كقبر الناد دي نور يلا ما تصنو يانو امن سرين دارا انت افر تكونا نقا صغرا دارا دارا مكاسا يعنا انه عيدنا انه سا او دوردين مرحان الليل كس ام سبع سا سا او دوردين ايو كومد مدرتين كل مميل يلبين نقيان ورباش ولا بري باش باش ولا بري ما انت عبت كدرتان وحاول يد مرحوم وحا عقوة قولة داير على السوق نحفظه إما أنت عاي هايو بقى الرئيسة أنك عبولة دوك الرئيرا دي واردو قبلو إسباق سونقوي مدحوين حسن دل حرية برتا كسو قورا لا نيرا لا نيرا لا لي في بلا قورا مدانا حمسة عبد بره هذا الصوم علي بقى قربتا نوكا مجرتين إزميشن مع المجرتين مع القروي السوشيال ميديا جوجو حداد عود ليدهين حداد أفكا بديسان حداد عدود يدقالك بديسان أردو دوالا ويلك سوا فيك أفر أفر فيد باتين
وحوذا كوكوسن أو على الكوسن بتن ساس هذا في الرئيس أول كوج هذا نادية ساس هذا هو ذي جيشه قلت له هذا أنتي ستك ونادية بعدين سلام هيا من رحارو هذا الدارود نما مجرته وحنا جو قبنا هيان محمد عبد الله فرماجو يلحذر يكوح اللبان والدارود الله هابي دافين سوما اللي ما يوجين سوما أيا جاي ما أنت كجيفتا أن قد دولة ده سنقرب استاجنا مدر حاسس الشيخ محمود يانو تاجرينا ويانو قرب استاجنا قبيلتنا والله فسرنا إلا باش هو بصرة بس شو والله دلينا والله دلينا والله دقينا سيدا يتابع نصو الرئيب أن قيب تايقو إليهين هدو من ريحان نما تلي ويا دارود وقادن نما تلي ويا دارود للكسان نما تلي ويا دارود والبانتان دارود ما تلي ويا أير الدين يا كتاب كاديو كون قرط دارود كان يانات دبر كسارتين ما لين بانين آي تلاديد فرماجة والنوعة حمسنا والنوعة كالي قد نادي عده هوية وحيد الله انه وحي قدف انعا ان كسو قارو كرال النقض دولو دمدو وينا شقي شاوي صوبتو اهدار امد مانتا ودفي عن او صح الله قادن او لو جيحن او لو شاقن او لدن ودد صح دا تاوي دا امد ميل خلطن يا ميل جهالي كود عيشا وين لقا قبتا امد دادك بقرر ساوي دوك خلطن قيري ورحمس عبد بروان تاجر سناي ورو قرب استاجينا هو ما جرتنا برياكو كوسنا ده حمد كوس حمس حمس عبد بر كوس أرض وياه الواحد كيس هم ذلك سنة لان ديره لان ديره السلام عليكم ورحمة الله وبركاته.